Peel. Peel. peel معنی ده سپینول لکه د کچالو سپینول یا د مڼې سپینول له یو شي نه پوستکی لرې کول. I peeled this apple for you. I peeled this apple for you. ما دا مڼه ستا لپاره سپینه کړه. Slice. Slice. slice معنی ده میده کول. Slice these tomatoes for me. slice these tomatoes for me. ما ته دا رومیان یا ټماټر ټوټې کړه یا یې میده کړه. Stay. Stay. stay معنی ده پاتې کېدل. Please stay here with me. Please stay here with me. مهرباني وکړه دلته له ما سره پاتې شه یا مهرباني وکړه دلته له ما سره ایسار شه. Steal. Steal. steal معنی ده غلا کول. له چا نه یو شی پټول یا یې غلا کول. Why do you steal? Why do you steal? ته ولې غلا کوې یا ته ولې څه شی پټوې. Surprise. Surprise. surprise معنی ده حیرانول یا حیرانېدل. You surprised me yesterday. You surprised me yesterday. تا پرون زه حیران کړم. Forget. Forget. forget معنی ده هیرول له یاده ویستل. I will never forget you. I will never forget you. زه به هیڅکله تا هیر نه کړم. زه به هیڅکله تا له ذهن نه ونه باسم. No. No. no معنی ده پوهېدل. Do you know him? Do you know him? آیا ته هغه پیژنې؟ کله موږ چاته وایو کنه چې آیا ته هغه هلک پیژنې یا ته هغه سړی پیژنې نو په انګلیش کې به وایو Do you know him? Hate. Hate. hate معنی ده نفرت کول کرکه کول. Why do you hate me? Why do you hate me? ته ولې له ما نه کرکه کوې یا ته ولې له ما نه نفرت کوې. Decide. Decide. decide معنی ده پریکړه کول یا فیصله کول. Don't decide too quickly. Don't decide too quickly. ډیر ژر پریکړه مه کوه یا ډیر ژر فیصله مه کوه. Finish. Finish. finish معنی ده ختمول. You haven't finished the work yet. You haven't finished the work yet. تا لا تر اوسه کار نه دی ختم کړی یا تا لا تر اوسه کار نه دی خلاص کړی. کله په خبرو کې موږ چاته وایو کنه چې هغه کار کوي او ته ورشې ورته وایې چې تا لا تر اوسه کار نه دی ختم کړی یا دې نه دی خلاص کړی نو په انګلیش کې به وایو You haven't finished the work yet. Keep. Keep. keep معنی ده ساتل. Keep this deposit for me. Keep this deposit for me. دا امانت پیسې زما لپاره وساته یا دا امانت زما لپاره وساته. Here. Here. Here معنی ده اوریدل. I have heard this before. I have heard this before. ما دا مخکې اوریدلی دي. کله موږ چاته وایو کنه چې زه دا ما مخکې اوریدلی دي یا ما مخکې اوریدلی په انګلیش کې به وایو I have heard this before. Choose. Choose. choose معنی ده انتخابول. I have chosen a new phone. I have chosen a new phone. ما یو نوی موبایل انتخاب کړی دی. Want. Want. want معنی ده غوښتل. What do you want? What do you want? ته څه غواړې؟ Laugh. Laugh. laugh معنی ده خندل. Why are you laughing? Why are you laughing? ته ولې خاندې؟ Achieve. Achieve. achieve معنی ده ترلاسه کول یا لاسته راوړل. I want to achieve my goal. I want to achieve my goal. I want to achieve my goal. زه غواړم خپل هدف ترلاسه کړم یا خپل مقصد لاسته راوړم. Argue. Argue. argue معنی ده بحث کول. I don't want to argue. I don't want to argue. I don't want to argue. زه نه غواړم بحث وکړم. زه نه غواړم چې مباحثه وکړم. Blow. Blow.
blow معنی ده پوکول. He blew up the balloon. He blew up the balloon. He blew up the balloon. هغه بالون پوکړ یا هغه پوکانۍ پوکړه. Belong. Belong. belong معنی ده تعلق لرل یا رابطه لرل. This doesn't belong to me. This doesn't belong to me. This doesn't belong to me. دا ما پورې تعلق نه لري یا دا ما پورې اړه نه لري. This book belongs to me. This book belongs to me. دا کتاب زما ده یا د دې کتاب تعلق زما سره ده یعنی دا کتاب په ما پورې اړه لري. Compare. Compare. compare پرتله کول مقایسه کول یو شی له بل سره مقایسه کول. Don't compare me with him. Don't compare me with him. Don't compare me with him. ما له هغه سره مه پرتله کوه یا ما له هغه سره مه مقایسه کوه. Can you compare them? Can you compare them? آیا ته کولی شې چې هغوی سره پرتله کړې؟ Count. Count. count معنی ده شمیرل. Can you count to 10? Can you count to 10? Can you count to 10? ته کولی شې تر لسو پورې وشمېرې یا ته له یو نه له لسو پورې حساب کولی شې. Don't count too quickly. Don't count too quickly. ډېر ژر ژر مه شمېره یا ډېر زر زر حساب مه کوه. Create. Create. create معنی ده جوړول. We need to create a plan. We need to create a plan. We need to create a plan. مونږ باید یو پلان جوړ کړو. مونږ باید یو منصوبه جوړه کړو. Create a new account. Create a new account. یو نوی اکاونټ جوړ کړه یا یو نوی چینل جوړ کړه. Focus. Focus. Focus معنی ده پام کول یا تمرکز کول. Focus on your work. Focus on your work. Focus on your work. پر خپل کار تمرکز وکړه. په خپل کار پام وکړه. I need to focus. I need to focus. زه باید تمرکز وکړم. زه باید پام وکړم. She focused on her goal. She focused on her goal. هغې پر خپل هدف تمرکز وکړ. Invite. Invite. invite معنی ده بلنه ورکول دعوت ورکول یو څوک را بلل. They invited us to dinner. They invited us to dinner. They invited us to dinner. هغوی مونږ د ماښام ډوډۍ ته بلنه راکړه یا هغوی مونږ ته د ماښام د ډوډۍ دعوت راکړ. She invited me to her party. She invited me to her party. هغې زه خپل محفل ته راوبللم یا زه خپلې پارټۍ ته راوبللم یا دعوت راته راکړ. Marry. Marry. marry معنی ده واده کول. I want to marry you. I want to marry you. I want to marry you. زه غواړم له تا سره واده وکړم. Did you marry her? Did you marry her? آیا تا له هغې سره واده وکړ؟ Perform. Perform. perform معنی ده ترسره کول. He performed well. He performed well. He performed well معنی ده هغه ښه کار وکړ. The doctor performed an operation. The doctor performed an operation. ډاکټر عملیات ترسره کړل یا عملیات وکړل. Prepare. Prepare. prepare معنی ده چمتو کول. I am preparing for the exam. I am preparing for the exam. زه د ازموینې لپاره تیاری کوم. She prepared dinner. She prepared dinner. هغې ماښامنۍ چمتو کړه یعنی د ماښام ډوډۍ یې تیاره کړه. We need to prepare for tomorrow. We need to prepare for tomorrow. مونږ باید د سبا لپاره چمتووالی ونیسو یا تیاری ونیسو. Shake. Shake. shake معنی ده ښورول یا خوځول. Don't shake the table. Don't shake the table. Don't shake the table
میز مه ښوروه یا میز مه خوځوه. She shook her head. She shook her head. هغې خپل سر وخوځاو. ملګرو د داسې نورو ویډیوګانو لپاره زموږ یوټیوب چینل انګلیش ریډر سبسکرایب کړئ او په ویډیوګانو باندې لایک او کمنټ ضرور وکړئ. ډیره مننه.